ጾመር በዓ ከኣቱ ክልተ መዓልቲ ምስ ተረፈየ ብመኪና ማይ እንዳሃረመ እንከሎ ናብ ኣዲስ ኣበባ ክብገስ ከም ዘለኒ በቶም ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ስድራ ቤተይ ክንገረኒ ዝጀመረ ሓትነይን ሰብኣያን ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም ሕጂ ስድራ ቤት የብልክን ምሳና ኮይንኪ ክትቅፅል እንድሕደሊኺ ፍቓደኛታት ኢና ንሕና ምስ ደቅና ልክዕ ማዕርዮም ኣምሂርና ከነብፅሓኪ እዚ ሓላፍነትና ኮይኑ ስትሰማዓና ክትመፂ ግድነት እዩ ብምባል ናብ 11 ክፍሊ ኣብ ዝሳገረሉ ዝነበርኩ ግዜ ናብ ኣዲስ ኣበባ ብመኪና ኣቴ ኣብቲ ብዙሕ ሰብ ዘይከደሉ ዝነበረ እዋን በይነይ መኪና እንዳተሓንበበት መንገዲ ናይ ኤርትራ ናይ ዓደይ እንዳገደፍኩ መሬት ናይ ኢትዮጵያ ብትግራይ ጀሚረ ብጎንደር ብድሕሪኡ እውን ናብ ኣዲስ ኣበባ ከኣቱ ሓሳበይን ሕልመይን ኣይነበረን እንታይ መክገብር ዕድለዩ ኣብቲ መጀመርታ እኮ እንተ ኣበኽዎም ድሓር ግን ግዴታ ምዃኑ እዩ ተረዲእኒ የሕዋት የብለይን ግን ሓንቲ ሰብ ክንዲ ኩሉ ነይራትኒ ንሳ ድማ ኣደያ ዝኾነ ሰብ ክትከኣ ዘይክእል ንሳ ሒዛትን ናብ ዝኸደት ሰባት ክላለ ብዙሓት ኣዝማድ ከም ዘለውና እውን ክፈልጥ የጀሚረ እንተኾነ ኣደይ ካብ ምንታይ ተላዒሉ ክብሎ ዘይክእል ሕማም ድዩ ዋላስ ኣምላኽ ድልይዋ ብሓንቲ ለይቲኣ ክትዕለኒ ድሕሪ ምሕዳር ንፅባሒቱ ኢዳ ድሃሰስ ተበልክዎ ግብረ መልሲ ምሃብ ከኣብየኒ ማማን ተበልክዋ እውን ዘይትምልሰለይ ሰብ ኮነት ሃንደበት እዩ ኩሉ ነገር ዱብ ዝበለኒ መን እዩ ከናብረኒ መን እዩ ከብልዓኒ መን እዩ ከስተየኒ ድብል ሓሳባት ጥራይ ዘይኮነ ኣብዛ ብበረኻን ብማይን ዝመልአት ዓለም ስለምንታይ በይነይ ገዲፋት ንኸይዳ ድብል ሓሳባት እዩ ኣብ ኣእምሮይ ክመላለስ ዝጀመረ መፂኦም ኣጀኹ ክብሉኒ ነደይ ከምቲ ዝግባእ ስርዓት ክፍፅሙላ ድመላለሱ ዝነበሩ ኣዝማድና ክንደይ ሳዕዮም ክምዕዱንን ዘረቦም ክልግሱለይን ዝሪኦም ዝነበርኩ እታ ብቐረባ ኩሉ ሳዕ ዝረኽባ ዝነበርኩ ሓትነይ ከዓ ካብ ኣዲስ ኣበባ እንዳደወለት ብዛዕባ ጥዕናይን ብዛዕባቲ ኣጋጢሙኒ ዘሎ ናይ ኣደይ ዕረፍቲ ወላ ሓንቲ ኮይኑ ክስምዓኒ ከምዘይብለይ ኣምላኽ ይህብ እዩ መሊሱ ከዓ ይወስድ እዩ እንዳበለት ክሳዕቲ ሳልሳይ ወርሒ ተፀናንዓኒ ዝነበረት ብድሕሪኡ ቁርብተይ ልበይ ናብ ንቡር ምስ ተመልሰ ብጎቦ ጎቦ ቢላ ክትሓተኒ ጀመረት ናብዛ ኣነ ዘለኹ ዓዲ ክትመፂ ድላይ ክድዩ እዛ ክረምቲ እዚኣ ይትመፅኒ ደኣ ምሰይ ትኽርሚ ካልኣይ ከዓ መፀናንዒት ምዃንክኒ እንዳበለት ብዛዕባቶም ልቢ ዘይብሎም ደቃ ክትዕለንን ኣነ እንተመፅእ ግና ልክዕ ከምታ ቀዲማታ ዝኸደት ሓፍታ ከማ ኮይነ ከፀናንዓን ከማ ኮይነ ክዕላ ከም ዝኽእልን ብዛዕባይ ዘለዋ ጽቡቕ ርድኢት ክትገልጸለይ ዝጀመረት ኣነ እውን ኣብቲ ቀዳማይ ግዜ ዓይነይ ወላ እንተዘይሓሰኹ ካብ ዓድኻ ወፂኡ ከም ዝንበር ግን ፈፂሙ ይከኣትወለይ ዘይከኣለ ከመይ ማለት እዩ ካብ ዓድኻ ተፈሊኻ ክትነብር ይከኣል ማለት እዩ ኣደይ እሞ ነዚ ፈፂማ የትቕበሉ ነይራ እወ ዝሓላል ኣደይ ዓድኻ የኽብረትካ ነበለተይ ዕብያትኒ ብኸመይ ዳ ሓጂ ሓትነይ ናብቲ ንሳ ዘይትብህጎ ዓድን ዘይትደልዮን ከተምፃኒ ተሓስብ ዘላ ብምባል ሕቶ ፈጥረለይ ጀመረ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብዛዕባቲ ሓትነይ ተሓተኒ ዝነበረት ክምልሰላ እንታይ ኢለየ በቃ እንታይ ኢለየ ክምልሰላ እንዳበልኩ ብዙሕ ክጭነቕ ድሕሪ ምቕናየ ናብ ካልኣይ ሰሙን ኣብ ዝኸድኩሉ እዋን እዛ ጓለይ ትምህርቲ ከይተጀመረ ከሎ ኣብዛ ዓዲ ቀልጢፍካ ክትመፅለኪ ምክንያቱ ትምህርትኺ ክትቅፅሊ ስለ ዘለኪ ኣብ ትምህርትኺ ከመይ ዓይን ተገዳስነት ከም ዘለኪ ኣዴኺ እዛ ሓላል ድኾነት ሓፍተይ ትነግረኒ ነይራ እያ ስለዚ ሓደራ ናይዛ ቅጭን ሓፍተይ ክገብር ግድነት እዩ ሕጂ በጃኺ ወይ ምልማን ኣይለይክን እዛ ጓለይ ኣብዚ እውን ዝሓሸ ዕድል ክፈጥረልኪ ይኽእለ ኢላ ሓውሲ ግዴታ ገይራ ናብቲ ቦታ ከተምፃኒኣ ክኢላ ብእንብኡ ድማ ካብ ገዛይ መኪና መፅያ ከምቲ ኩላትና ንፈልጦ ኣካይዳ መንገድን ኣቢላ ናብ ኣዲስ ኣበባ ኣእተወትኒ ኣብ ኣዲስ ገበያ ዝበሃል ቦታ ከዓ እቶም ደለልቲ ደርቢ ብምንብኣ ኣብዚኣ ኾን ክትፀበያ ኢኺ ካብዚኣ ነቒልካ ከይትኸዲ ከይትስእነኪ ንሕና ካልእ ስራሕ ኣለና ኢሎም 200 ብር ገዲፎምለይ ናብቲ ዘምፅኦም ጉዳይ ከዱ ሓትነይ ደዊላ ደዋዊላ ድማ ኣበይ ከም ዘለኹ ኣብ ጎነይ ንዘለዉ ሰባት እንታይ ኢለ ክሓቶም ከም ዘለኒ ክትነግረኒ ጀመረት ሽዑን እውን ኣቐብልኒ እሞ ኣነ ባዕለይ ክሓቶም እዩ ብምባል ምስኣቶም ብምርዳእ
دحري ساعات فرقان نابت زلخو بوتا متأتني أزيت أمين أتزاعت كله وقت دما كرمت سلازنبرة قري تحاليبة أني حياة كم مكينة بموراد كأ ويقالي بمبال أتجراتو زنبرة جاكيت أو تيا أبزباني أتي بقري كرديدو تسأنحة قربتي بحنسابيو هيوات رخيبو وشتأي زعرفني أمبر قربتي تسأنح نيرس كمبر النقيت تسابركو كساع مبالي بتيح نيرة أب ساعة زي جاكيتا جيرا بورساي كله نبرتي أبتمت عني بمنبار نعي معاتو خفيتا نعتو زاوغالي إلى كابتي كاب جزا حيزاتو زمتت كوبورتينو أبزباني دحر مدرابا ناب جزا حيزاتني تبقست دحرنو يحكو عزو خاء نابتي حدارة زلوا بيت حيزاتني آتوت سب آيان اتوم كلته ناشتو قلعتان كاء بحاقوس منفس تقبلوني سب آيان يشتي زمسل إرتراو جنا يكونن أواد سابا يتوليدو عبيو بماناجمنت دحر مودو خاء أمناي حدا ريل ستيت أواد سابا زركب ماناجر كوينو كسرحيت أني حني دك أجن تحدا قدامي تحداون كال أي كوينو يمت أني حمني بتعمو قبيزوم كابتي بسئلة رايد فلتوم زنبركو بأكال رئي مساي كما حواتي كوينوم كعابي مغانوم أب أمري كسئلو جمركو حتى ني ببزحي أبزاد سآبا سلز كبرت قامقوا تقرنيا كتأفآز جمر خويني جسمع النيرو دك أمو تقلال تقرنيا زباهل قامقوا كم زلو يفلتو اليوم ولا سيفلتون كمان كساعة أرات أري كوينة تقلال كمتي حتى ني أديك تعلن نخلا بتعميا تقرنيا تحلو وبوا أنت خمزي أتزاربيت يلن إذن هيك أدم مسلهاتمو أبزا آفاي توقيتو أندا بلت تعلن زنبرت حجقنا بمحرنيا تلويتو أتحساسباون كمتي أبي إرتراز عبيتلو كمزي يلا كرد أنا جمرة كمزي لنا ننو حسب الأوانات دحر متنحي حتى ني كمدي جيراخ تحزني أي كالتن مجم أدى مودا درتي بلان متكاتاون كل وازي كاليو سبيتي نسابع أغمان أدي يغد كون الله يتخلنيا تتمنتاي أدى متكاتا سلزي بالله كتتسأنا نوعو كاب حزني أديون كترسا سعود تخيليا جن كما أدي يغد متسق فتسي ما يري تخيل حتى نيجن أبتا تباح اتناتا تأباي اندات لوت أنن كمتا أنا بماما دفلت أزنبركو كومو أيكونا تنسأني حتني أزياج أكينا اندعي انتاي كبلاكمي كاب تمرتي بسنكتي بأتوبوس زموت أزنبركو من قدتاتي أزي دونغس لأزنبركو كتكاتس عنن كتهارمنن كتسأرفنن بيكا كتسأنا عدينا بزبوتا امتياتني ولاس حلوفينا ذكركو كساقن كبكن نمنتي هاقنا امتياتني إلى كساعزج الناقية زخون زنبركو كم زيلا ناغت الكخلقون يوات أب تمرتت رايزي كونا أب نابراون كتكبدنيا جميرا أتاقو حد كونا مولا القزا محت أب كداونتي مفلحبون كلو ناويا دربياتو كومن دعزي قبر كلا كم زي قولو زلوا سبيتي كومو خوينايا تزاربني شمت أحيزا أب تقاميتي إداون أتي زي سبر بترا حيزا دولكو تسمع ديغي كم تبل نقرام سبيتي كل ساعة عفيتي أتأمت حلو حليفني أبتنسا زي متقتلو كزي أب عينتي كتسألنن أب حلمي كأغترب بشنن بكا زي كوارد صراحة كوخونا نجمره أب كم زي كاللغو حدا معالتي قلتي فسرحي ودادي إيه بونيك قراريبة كله نايتمهرتي نقرات أتسافيفة كحتى بلا أكالاتي نابشا مساعتخو حدا نقري كاتي مني أتشغاق بمحير أبسرح دحر متنحي معتو كعاتخو بيترو نايتي دحت أبلو شاور تراي بمعتاو شاور بمولاع أت بيترو كله بهفا سلزم الأدما بدق سب منالو انت هوايو كفالت كسع زي كقل بن إلو تعبسه أبز ساعات زي تحشمشم ني حدا سب اقري كسمع جمركو منيغا بالكو نسو دما أني إلو شمو بمتواع سواي حتى ني مخانو نكرني سواي حتى ني ديخا شغاغري عاتخوان دي دمت رامنتي أتون له هو زي عاتخيو بمبال وشتا آتيو عاتوه أنا غاء وشتو زآتو زلو زي مثلني بيترو خفيته حقوي هبه كحتس أبدحر متنحي أزي سواي حتى ني يعينتو خفيتو كله كريني دحر متنح سامنا كالعليلة نابت لاباندينو قلت مسبالكو سواي حتى ني تعال تكبر على خبزي بالكو
نسو خا كريك تانيحه ها تسقم اللودي بلني أنا سنبادي زي سنبدو سب بعلامة دي متسيني ولا ستايو ويلا كرم على بزيك الأوان إيو رخيبني دحر مبال أزي تجنقو سواي حتني أنا دا أمحرني خمان زي كل إذا درقف قفي لدزار من زلو خمان نيام لاخ نجار كوين اللي دا أمبر أمحرني أبتعي جرا زارباي كأني حجيجن إباكهن وتقالين إلى تنزنا وراني أمحرنياي كل إنسان دخلو نسوجن لومي واتس تبعي واتس إذا تبقى أكلات كرئي نيمان تسقام كمي جرات متخيل حجت راي بحنسب كنا نحسب بمبال حقوي دراريزو مساي شاور جيرو ركب فتسما إذا كله بحيلي جيرو جن حدا نجار كنجرن جمرة إذا بزي مساي ركب ناجبرة بزعبة حتني كعلني بزعبات نسا زلاتو زلوا دخمت أبركب كعلن جمرة حجقنا بأخ عجيبة دحر مبال أتمساي ركب مقبارو أزي داسك بلو جمرة نسو عمتاو عرفت ري واسيرو ولاس أبدليتو ساعاتاتيو سراح زاعتو كنكرني فقادني يكونن نيرو حتني ناب سراح بزوطات اللو اوانجن كل ساعة كساعات أنا كابت جزا كواتي إلى زو حسب كل اوان كساب شعو اوانيو مساي ركب دفتسم زنبرة أنا ون نازنسو زهبان زنبرة كلو كلام دون دسك بلنن جمرة أبزك زي زي ما ينيرو إز قبرو زلخو أبكر ما أملاخن أبكر مسابن حما أموخانو كرد عنز جمرة حتى نعي كتمهري لا كندي شحتنا خفلت نعي كتنبري لا بزح زيت فلت أسرح الناس رحت جنزب كابتن نابتن داخا خبت نعي تمهرنن تنبرنن زلاسب كم زيرخ بدلا أي قباننيو إلى نسوي حتني كنقرو ولا أنت جمركو نسوجن اتمسايز جمرو من رخاب كقوارص كم زي بلو مساي كومو قبر كالو تراي عقابت سمعون كم زلون كنقرني جمره انت زي كوينو نحاتني كنقرا مخانون زاكبكو جنزب ويدوخنا نبرت سلازي بلي زورمو هيوات كم زنبر كنقرني كفر راحنن جمره أنا خا كابوم تتصبايت سلازنبركو شكانيو قبل بيع عغيره كله تنسو زعززني كجبرو بقى تجديدي بز خابي هوتي والفي حزن زي فلت بزي نايس ركبن كل ساعة كأ قدم سقاو ركب مقبارنا زرقين زنبرات يفتخنا فيديوهات كل لفس جمرة كيرا أخون توعيلا رأسي كحممن حقو سي كأكو سدن زرقين دسمعن زنبركو تمرتي ودي بقى يونيفرسيتي كابزن على أنا كقد لايك إني دحر مبال بعلي بيدي ويني وتي ناب حدا ليتاو تلهيت بوتا بمخاد نحدا سرحتنيا مالت أو أساسي زنبرة سرح كجمر كم زدلخو استماناجر كرخبني حتى تكو نسو خا تسقم يبلون بمبال نتي صبو زخونه قرصي كريو دحر مصنح نتي ماناجر نغرو اتي ماناجر كا ازي خدست بلي غانستيتيخي إلو كل قرصي رأيني أمو صراحة كجمر تغليخي بلني أنا ون زخدون زحدرلون بوتان سلازي بلي ألكادي كدان مالت بجالبسي ألكادي إلى نايت تكال ماليا ويكا قرم بيالا حتى تكوه نسوون تقميلا نعغريك بمبال كرع إلو ملسا لي كارتسي كتمتانس أنا حماناجر دحر سراح بحنسابين أنا حدر زليك جنزبك أي باكي بر نعخندر أخوخي حجون دقيقة كيكيني بلني نزي واتستلامي ديسات أنا حكو دما كم تنسوز دالي وخوينك أرب كله جنزب هيبو دما أبسرحي كنتف كم زلني كابزن لعلون كيبن مخانو نقرني نخبا بحد عمت كسرح دحر متنحي كأ بزوحات عماويل آتري أكاونتي 30 رايز نبرو حجقنا ماليا زي بلو جنزب كأتون بكا كأكبون جمركو حدا جزي كابتو مابتي بارج موتو زنبرو عماويلنا ناواي دحر مقرابو أنت نسخص مزخلو مناخن صباقي خنسي أبزلي تاوتليت زي ملك عالكي فارنيا تغينكي نيما ساج تمرتي كاميراكمو أبولي تغط إركات سارحي ماناتو زخلو صباقني أكلات كندار أخو كاسركي دلخون بلني أنا ون كله سراحيو تساقم يلن إلى إذا تمرت أبي كم زمارو حتى تكوم نسو جن بناتي وتعيتات بناتي ترانسبورت أبتا نسفتو تمرتي يدأتوكي بلني نغلت ورحي أو خمار دحر متنحي إذا تمرت غلطي فزل زحاسكو نابتي زبلني هوتيل
ሕጂ ክገልጾ ዘይደሊ ሽሙ ኣቦሌ ወሰደኒ። ነቶም ዋና ቶም ትካል ድሕሪ ምዝርራቡ ከዓ ካብቶም ኣብኡ ድቋፀሩ ዝነበሩ ሓደ ካብቶም ማናጀሩ ናባይ ድሕሪ ምልኣኹ ኩሉ ከርእየኒ ኣዘዞም። ናይቲ ስራሕ ኣካይዳን ንብረትን ከመይ ምዃኑ ማሳጅን ድማ ከርእዩንን ከላሊሉን ጀመሩ። ኣብ ኣዲስ ኣበባ ክህሉ ኢለ ሓሲቤ ዘይፈልጥ እሞ ከዓ ዓለም ለኻዊ ኣብ ኢንተርናሽናል ሆቴል ከም ዝካየድ ኢለ ዝደንፀኹሉ ሓደ ኣገልግሎት ክህቡ ምስ ፀንሑኒ እዮም። እዚ ኣገልግሎት ከዓ ብእንግሊሽ ተጻሒፉ ፀኒሕኒ ኢሮቲክ ማሳጅ። ነቶም ዓማዊልካ ክመፁ ከለዉ ልክዕ ከምዚ ኣብ ሬስቶራንት ኮፍ ምስ በልካ ወረቐት ሜኑ ይዘቡኻ ልክዕ ነቶም ዓማዊልካ ከዓ ኣብ ሳሎን ኮፍ ኢሎም እንከለዉ ሜኑ ትህቦም ንሳቶም ዝመረፅዎ ከዓ ንስኻ ትገብረሎም። ኣብ ሰዓት እዚ ኣነ ንልዕሊ ሓደ ወርሒ ምስ ሰራሕኩ ብዙሓት ዓማዊል ናባይ ጥራይ ክብሉ ጀመሩ። ነተን ቅድሜ ኣቴን ነቲ ስራሕ ተቓፂሮን ዝነበራ ኣዋልድ ንዐን ድሕሪ ምውፅፀኦም ናባይ ክዘጡ ጀመሩ። ብፍላይ እቶም ዲያስፖራታት ብፅባቐይን በቲ ዝውንኖ ዝነበርኩ ቁመትን ተደሪኾም ናባይ ጥራይ ከም ዝፈዙ እዩ ኮይኑ ነይሩ። ብኸምዚ ከዓ ብዙሕ ዝኾነ ገንዘብ ክእክብ የኽኢለ። በቲ ዘወሃሉ ዝነበርኩ ገንዘብ ከዓ ገዛይ ገዚኤ ድሮ እውን ነቶም ኣብ ዓዲ ገዲፈዮም ዝመጻኹ ቤተሰብና ንገሊኦም መረባዕ ንገሊኦም ከዓ ገንዘባዊ ደገፍ ክገብረሎም ጀመርኩ። ከምዚ ኢለ ገንዘቢ እንዳኣከብኩን ከለኹ ሓደ ግዜ ከምቲ ልሙድ ስርሐይ እንዳሰራሕኩ ኣካላተይ ተሓፃፂበ ብዘይቲ ተቐባቢኤ ሽጎማኒ ገይረ ብጃማ እውን ብውሽጢ ገይረ ኮፍ ኢለ እናፀበኹ ከለኹ ሓደ ናይ ደገ ጻዕዳ ይመጽእ እሞ ከምቲ ልሙድ ክገብረሉ ይእዝዘኒ። ኣነ እውን ካብቲ ፓብሊክ ሩም ኣውፅኤ ናይ ፕራይቬት ሩም ድሕሪ ምእተወይ ክገብረሉ ጀመርኩ። ርእሱ ኩሉ ቀርበቱ ኣእጋሩ በቲ መለግለግ ዝብል ዘይቲ ለኼ ክደራርዞ ጀመርኩ። ብድሕሪኡ ምሳይ ርክብ ንኽገብር ናብቲ ዝደለዮ ኣንፈት ክጠውየኒ ምስ ጀመረ ኣነ እውን ንዕኡ ከም ዝምችእ ኮይነ ተቐረብኩሉ። እንተኾነ እዚ ሰብ እዚ ዋላ እኳ ብዙሕ ገንዘብ እንተኸፈለኒ ምሳይ ርክብ ንኽገብር ኢሉ ኣይኮነን ንዓይ ናብ ድሌቱ ኣንፈቱ ዝልውጠኒ ዝነበረ። ቁልፊ ኣውፂኡ ብኢዱ ኣይገድፍ በቲ ሒዝዎ ዝነበረ ተሪር ዝኾነ ቁልፉ ክሃርመንን ክፀፋፍዓንን ጀመረ። ነዚ ሰሚዖም ዝኣተዉ ጋርድ ናይቲ ሆቴል ከዓ ንዕኡ ጎቲቶም ድሕሪ ምውፅኦም ንዓይ ሕክምናዊ ክትትል ክገብር ናብቲ ኣብ ጥቓይ ዝነበረ ፕራይቬት ሕክምና ከድኩ። ኣምላኽ መስገን ወላ ሓንቲ መሃሰይቲ ኣይፀናሐንን፣ ግን በቲ ዝሃርመኒ ዝነበረ መሳርሒ ገይሩ ሕቆይ ቆርበተይ ክሳዕ ዝቐይሕ እዩ ሃሪምዎ። ስምብራት ጥራይ ዳ እዩ እምበር ካልእ ውሽጣዊ ማሃረምቲ ከም ዘይብሉ ግን ቶም ሓካይም ነገሩኒ። መቸም ክቡር ነገር ከይሃብካ ክቡር ነገር ክትፅበ ኣይትኽእልኒ ኢኻ። ኣነ ድማ በዚ ስራሕ እዚ ኣዝየ ሃብቲም እየ። ናተይ ገዛ፣ መኪና፣ ንእሽተይ ትካል ናይ ኮስሞቲክስ ከዓ ከፊተ እየ። ኩሉ እቲ ብገንዘበይ ክረኽቦ ዝኽእል ነገራት ኣብዚ ዓለም እዚ ኣጥርየ እየ። ሓደ ነገር ግን ኣሎ፣ ብገንዘበይ ክገዝኦ ዘይከኣልኩ ውሽጣዊ ሰላመይ፣ ጥዕናይ፣ ህድኣት። እዚ ኩሉ ግን ስኢነየ። መኪና ገዛ ረኺበ እንተኾንኩ እቲ ውሽጣዊ ጥዕናይን ሰላመይን ግን ስኢነዮ። ብሰሪ ገንዘብ ጥዕናይ ኣብ ዋጋ ዕዳጋ ሰላመይ ሕልናይ እውን ሸይጠ ዝነበርኩ ሰብየ። ኣነ ሕጂ ሓደ ነገር እየ ዝደሊ፣ ጥዕናይ ሰላመይ ናብ ቦትኡ ተመሊሱ ክነብር። ምናልባት ጽባሕ ወይ ካልእ መዓልቲ ኩሉ ነገር ክቕየር ስለ ዝኽእል እቲ ዝተረፈ ግን ካብ ሕጂ ንድሓር ንነፍሰይ ክከናኸንን ንህይወተይ ብሓድሽ መንገዲ ክቕጽል እየ ዝፍትን ዘለኹ። ሓትነይ እቲ ሽዑ ሰዓት ካብኣ ሃዲመ ዝወፃኹሉ እዋን ክሳብ ዘሕጂ ሰዓት እንታይ ኮይና ከም ዘላ ንሳ በዕላ ደው ኢላትለይ ኣይትፈልጥ፣ ኣነ እውን ደው ኢልላ ኣይፈልጥ። ምኽንያቱ ኣነ ስለ ዘይድልያ። ግን ብሕሽኽሽኽታ ምስ ሰብኣያ ጽቡቕ ከም ዘየላ ይሰማዕ ኣለኹ። ኣነ ሕጂ እንታይ ክገብር ከም ዘለኒ ብዙሕ ሓስብ ኣለኹ። እቲ ዝደልዮ መፍትሒ ግን ክረኽቦ ይከኣልኩን። ሓደ ነገር ግን ኣለኒ፣ ሰብ እንታይ ኢሉ ከም ዝወስን ንሱ እዩ ዝፈልጥ። ኣነ ከዓ ኣብ ነገራት ብቐሊሉ ክፈርድ ኣይደልን። ሰብ ንሰብ ብዘይ ፍርዲ ክሰምዖ ኣለዎ ድብል ኣተሓሳስባ ኣለኒ። ንሓደ ሰብ እንታይ ከም ዘሕልፎ ከይፈለጥና ክንፈርዶ ኣይግባእን፣ ብጣዕሚ ስለ ዘሕምም። ኣነ እውን ኣብ ህይወተይ ብዙሕ ነገር ርኤን ሰሚዐን እየ። ስለዚ ሰብ ከይሰማዕናዮ ብዛዕባኡ ክንፈርድ ኣይግባእናን።
እቲ ዝያዳ ዝደልዮ ዘለኹ ነገር ግን ሓድነትን ሰላምን እዩ። ስለዚ ኣሕዋተየ ካብዚ ህይወት እዚ ክወፅእ ኢለ ብዙሕ ፈቲነ እየ። ግን እዛ ኣነ ዘለኹ ህይወት ማለት ወልፊ ናይ ስጋዊ ርክብ ዝኣተዋን ድፈተናን ሰብ ጥራይ እዩ ክመኽረኒ ዝኽእል ኢለ ሓሲበ ናባኻትኩም ዘቕርባ ዘለኹ እምበር ኣብ ኪናት ዘይወዓለ በሊሕ ኮይኖም ብዙሓት ዝዛረቡ ሰባት ኣለዉ። ኣሕዋተየ ካብዚ ህይወት እዚ ክወፅእ ብጣዕሚ እየ ዝደሊ። ስለዚ እንታይ ክገብር ኣለኒ በጃኹም ዘውፅእን ደተባብዕን ምኽርኹም ኣብ ቦታ ኮመንት ግደፉለይ። ጥኒልኩም ስለ ዝሰማዓኩምኒ የቐኒለይ። ደሓን ኩኑ።